سي ئي جوڀن ڏينهن جڏهن سڄڻ سفر هليا. روئان رئن نه سپرين، آيل ڪريان ڪيئن، مون کي چاڙهي چينهن، ويو وڻجهارو اوهيري. سائين منهنجا ٿر ڀٽن ۾ ڀٽڪندڙ ڏيپلي تعلقي جي ڳوٺ ٻلياري جو ٻالڪ شاعر گنيش ايم تنور هميشه لاء وڇڙي ويل پنهنجي ماروتيء کي ميار ڏيندي قلم کڻي ٿو ۽ لکي ٿو. پاڻيء لاء تڙپندڙ پنڇيء جهڙي ڪيفيت آهي ۽ جيء تي جبل جيڏو درد ڪريو آهي. اڄ پورا پنج ورهيه وهاميا آهن جو تون مون کي وڇوڙو ڏئي وئي آهين ۽ وڇوڙو به اهڙو جنهن ۾ جيئري ڪڏهن به نٿو ملي سگهجي. توکي خبر آهي. توکي خبر آهي انهن پنجن ورهين ۾ ڪيترا ڏينهن آيا هوندا ۽ اهي مون ڪيئن گهاريا هوندا، ڪيتريون راتيون ٿيون هونديون ۽ ڪيترا مون لڙڪ لاڙيا هوندا. سانئڻ آئون ته توکي بيوفا به نٿو چئي سگهان، ها پر ناراض ضرور آهيان. ۽ ناراض به اهڙو جو هاڻ ڪڏهن به ڪونه پرچندس. الا! آئون ته توکان رسي به نٿو سگهان. آئون ته توسان وڙهي به نٿو سگهان. آئون ايترو ته اڀاڳو آهيان جو هاڻ توکي ڏسي به نٿو سگهان. توسان ملي به نٿو سگهان ۽ کلي به نٿو سگهان. ٻيو ته ٺهيو پر تنهنجي ڪلهي تي ڪنڌ لاڙي روئي به نٿو سگهان. تون ايترو مون کان ڏور هلي وئي آهين، آئون ڪهڙا ڏوراپا ڏيان؟ آئون ڪنهن سان سور سليان، آئون ڪيترو اجڙيل آهيان، اهو توکان سوا ٻيو سمجهي به ڪير ٿو سگهي؟ تون ٻڌين به ٿي الائي نه؟ ها تون ٻڌين به ٿي الائي نه؟ هي دردن جون دانهون، هي اڃارا سڏ ٻيو ورنائي به ڪير ٿو سگهي؟ الا! مار پوئي موت، تون اڻ مندائتو آهين. موت جنهن رڳو وڇوڙا ئي ڏنا آهن، الائي ته ڪيترا گهر اجاڙيا آهن ۽ الائي ته ڪيتريون دليون ويران ڪيون آهن. انهي موت کي ڀاڪر پائڻ کان پهرين ايترو ته سوچين ها ته تو بنا هي طويل زندگي آئون ڪيئن گذاريندس. تنهنجي مرجهايل ٽهڪن جو قسم انهن پنجن ورهين ۾ منهنجو روح ڪڏهن به مرڪي ناهي سگهيو. ۽ اکين جا پاند هميشه ئي آلا رهيا آهن. روشنين جا شهر آهن، دلبرين جهڙا ڳوٺ آهن، ميلا ۽ محفلون به آهن، پر آئون انڌيرن ۾ گم آهيان ۽ صفا هيڪلو آهيان. چوڻ لئه ته هتي سڀ ڪجهه آهي، عيدون ديدون، ريتون پريتون، راڄ ڀاڳ، قرب ڪاڄ، مٽ مائٽ ۽ ساهه سريکا دوست، پر ناهين ته صرف تون. ۽ تنهنجو نه هجڻ مون لاء هڪ اهڙو گهاء آهي جيڪو ڪڏهن به ڀرجي نٿو سگهي. تون ته جيون سان جنگ ڪرڻ جا مثال ڏيندي هئين. توکي ته زندگيء سان پکيء جهڙو پيار هو، تو ته گڏ جيئڻ ۽ مرڻ جا قول به ڪيا هئا، پوء تو ائين ڇو ڪيو؟ هي رسمن جا زنجير پنهنجا جسم ته ڌار ڪري سگهيا ٿي پر پاڻ ڌار هياسين ڪڏهن؟ جو تون ائين جلدي هار قبولي حياتيء تان ئي هٿ کڻي وئين. تون مياري ضرور آهين. ها تون مياري ضرور آهين، ڇو ته تو صرف پنهنجو ئي سوچيو هو ۽ پاڻ ته همدرد هياسين. پاڻ ته هڪ ٻئي جا سهارا به هياسين، تون ڪجهه مون سان ته سلين ها، آئون تنهنجا هڙئي سور پنهنجي ڪلهي تي کڻان ها، پر تون ائين نه ڪرين ها. مون کي ماڻهو چون ٿا ته تون هاڻ هي جهان ڇڏي ويئي آهين. الا! الا! توکي ڪيئن ٻڌايان ته اهو جملو منهنجي هانء ۾ ڪيڏا وڍ وجهي ٿو. اهي وڍ جن کي صرف تنهنجي مرڪ جو مرهم ئي ڏڍ ڏئي سگهي ٿو جيڪو هاڻ مون کي ڪڏهن به ڪونه ملندو. تو تي ايترو به ڪونه سوچيو ته جيڪو شخص تو تي ڪک به ڪونه سهندو هو ان جڏهن تنهنجي وجود تان مٽيء جا مڻ لهندي ڏٺا هوندا ته هن جا ڪهڙا حال ٿيا هوندا. پاڻ مارڻ کان پهرين تو منهنجو ذرو به ڪونه سوچيو. خبر اٿئي مون وٽ هاڻي ڪجهه به ڪونه رهيو آهي. تنهنجي چوڙين جا چار ٽڪرا آهن. هڪڙو دل خراش خط آهي جيڪو تون منهنجي نانء لکي پنهنجي همراز سرتيء کي ڏئي وئي هئين. انهيء خط کي پڙهي روز مران ٿو ۽ روز جيان ٿو پر ساهه نٿو ٽٽي. ۽ ها. ۽ ها تو پڄاڻان هتي گهڻو ڪجهه بدلجي ويو آهي. دليون پٿر بڻجي ويون آهن، ڪچا گهر پڪا ٿي ويا آهن، کوهن تان هاڻ هيلون به نٿيون کڻجن، ڪير ڪنهن سان مرڪي نٿو ملي، وڏن جو ادب به هاڻي ناهي رهيو ۽ ٻڌڻ لئه اهي الفاظ ملن پيا ته اسان ترقي ڪئي آهي. جن پٽن تي پيار ڪيا هياسين، اهي پٽ هاڻي ويران بڻيل آهن ۽ اهي وڻ به هاڻي وڌي وڻ ٿيا آهن، جيڪي ڪوهين پنڌ تان پاڻي ڀري پاڻ ٻنهي ٻچن جيئن پاليا هئا. او منهنجي ساهه جي رڳ، مون ۾ هاڻ وڌيڪ لکڻ جي سگهه ناهي. آئون وڌيڪ لکندس ته منهنجو هانء ڦاٽي پوندو. آئون وڌيڪ لکندس ته پڪ سان مري پوندس ۽ آئون مرڻ نٿو چاهيان. ۽ ها آئون مرڻ نٿو چاهيان، آئون توکي پاڻ ۾ زنده رکڻ چاهيان ٿو. ٻڌو اٿم ته ٻيو جنم ٿيندو آهي ۽ جيڪڏهن اهو سچ آهي ته پاڻ هڪ ڏينهن ضرور هڪ ٿينداسين. اڙڙيل روح ۽ وسندڙ اکين سان هن خط کي هتي ئي ڇڏيان ٿو. آئون اهو ئي ساڳيو.